اللہ وبرکاتہ۔ دوستو، تساں کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، تساں ݙیہدے پئے میرا پیج وکھرا ولاگر۔ دوستو، ایہو جیہا ماحول اڄ تہاکوں ݙکھیساں، ایہو جیہا کمال، تساں آپ حیران تھی ویسو جو بھئی اڄ ڈاکٹر امجد کتھاں پڄ ڳئے۔ دوستو، تہاکوں پتہ ہے میں پاندھیاں پندھ کریندا رہ وینداں، پندھ میݙے نال، سفر میݙے نال، میں سفر دے نال، دوست میݙے نال، میں دوستیں دے نال، یار میݙے نال، میں یار دے نال، وسیب میݙے نال، میں وسیب دے نال، شہر میݙے نال، میں شہر دے نال، علاقہ میݙے نال، میں علاقے والے دے نال۔ دوستو، اے جیڑھا علاقہ ݙیہدے پیو، اے تقریباً رحیم یار خان کنوں کوئی 25 کلومیٹر دی دوری دے اتے اے علاقہ ہے۔ میں سفر کریندا پیاں ݙاݙی کرم خاتون والے پاسے۔ او تقریباً کوئی رحیم یار خان کنوں 40 توں 45 کلومیٹر دی دوری دے اتے ہے۔ اے تساں ݙیہدے پیو سنڄ بیابان علاقہ۔ ایں پاسے بھارت والا بارڈر وی بالکل قریب تھی ویندے۔ بھارت the border بالکل قریب تھی ویندے۔ راجستھان دا علاقہ جیئں کہ جے شروع تھی ویندے۔ اے سنڄ بیابان تساں ݙیہدے پیو سو علاقہ۔ اتھاں کیر عربی آندن، دبئی چوں شہزادے آندن تے اتھاں شکار کھیݙدن تلور وغیرہ دا۔ اے او علاقہ ہے، اتھاں کیر کوئی گھر کائنی، بالکل سنڄ بیابان، ٹیلے ہی ٹیلے، ٹٻے ہی ٹٻے ریت دے۔ تے جیئں تہاݙے نال میں وعدہ کیتا بھئی جیئں تساں محبتاں ݙکھیندے پیو، انشاءاللہ میں تہاݙا بھرا تہاکوں ایئں علاقے ݙکھیساں، ایئں دور دور تک سفر کریساں، انشاءاللہ تہاݙا دل خوش تھی ویسے۔ میری بار بار ریکویسٹ ہوندی ہے جو بھئی تساں میرے یوٹیوب دے چینل کوں سبسکرائب کرو تے بیل آئیکن کوں دبا چھوڑو۔ ہکو ناں ہے وکھرا ولاگر۔ بقایا جیڑھیاں ویڈیو آندیاں رہسن، انشاءاللہ او تہاکوں یوٹیوب تے ملسن۔ مکمل ویڈیو جیڑھی میری ہے، او تہاکوں یوٹیوب دے اتے ملدی رہسے۔ اے ݙیہدے پیو سنڄ بیابان، اتھاں تلور دا شکار کھیݙدن، عربی آندن اتھاں کیر تلور دا شکار کھیݙدن۔ میݙا پندھ جیڑھا ہے، ݙاݙی کرم خاتون دے والے پاسے سفر کریندا پیاں، راجستھان والے پاسے جیئں کہ جے، جتھاں انڈیا the border تقریباً اوں دربار کنوں 6 کلومیٹر دی دوری دے اتے ہے۔ اے ݙیہدے پیو سو تساں لمبے لمبے ٹریک، سامݨے او پاݨی پئے، دریا ہے سامݨے، اے پتہ نہیں کیڑھا دریا ہے۔ اے ٹیلے ݙیہدے پیو سو، وݙے وݙے ریت دے گھر۔ بڑا مزہ آندا پیا، اللہ دی قسم۔ اگر تساں ایݙے آؤ تاں انشاءاللہ تہاݙا دل خوش تھی ویسے۔ ݙیہدے پیو سو دور دور تک کوئی نہ کوئی آبادی، نہ کوئی، دور دور تک گھر، صرف سنڄ بیابان، صرف ہک ٹریک اتھاؤں ٹپدا پئے، روڈ ٹپدا پئے جیڑھا میں او عبور کریندا پیاں۔ سامݨے او اساں ہیندے تے چڑھݨے، ہیں ٹیلے دے اتے چڑھݨے، بڑی اچائی ہے، ݙیکھسو تساں آپ۔ تے دوستو، تقریباً میکوں رحیم یار خان چوں نکھتے ہوئے تقریباً کوئی 1.5 گھنٹہ تھیوݨ والا ہے۔ میݙا سفر جاری و ساری ہے ہیں سائیڈ دے اتے۔ تے کوئی آبادی کائنی، کوئی بندہ ظاہر کائنی، نہ پاݨی ہے۔ میں ہک پاݨی دی بوتل گھدی ہم رستے چوں، میں کہ ہو سڳدے نلکا شنکا تاں لبھدا کائنی، ہو سڳدے پاݨی نہ ہووے تے ول کیا کریسوں۔ لہذا پاݨی دی ہک بوتل گھدی ہم تے پاݨی میں گھدا تھوڑا ہم، کم از کم۔ تے ݙیہدے پیو سو سامݨے اساں اے اتے چڑھسوں ایندے اتے۔ اوئے ہوئے ہوئے، مزہ آندا پئے، اللہ دی قسم۔ ساکوں اتھوں کر سپیڈ نال بھڄاوݨا پوسے، کیونکہ ٻہوں اچا ہے ٹیلا، ٹیلے دے اتوں ہی اے سڑک وچ ٹپدی پئی ہے۔ ݙیہدے پیو سو اساں چڑھدے پیوں اتے۔ موٹر سائیکل دا بڑا زور لڳدا پئے، گݙی میݙی اوہا یاماہا چلو، اے چڑھدے پیوں اساں اتے، اے چڑھ ڳیوں۔ اوئے ہوئے ہوئے، ساری ریت ہی ریت، ٹیلے ہی ٹیلے، آہستہ وے، آہستہ، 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 آہستہ۔ ݙیہدے پیو سو، اوئے ہوئے ہوئے، کیا ہی لک ہے، اللہ دی قسم، مزہ آ ڳئے۔ لمبے لمبے روڈ سامݨے توڑ تک نظردن، جے تک تہاݙی نظر پوسے، او توڑ تک روڈ ہی روڈ، ٹریک ہی ٹریک تہاکوں ملسے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ واہ اوئے اللہ سائیاں، ایہو جہے علاقے ݙکھویندا پئیں، ساری زندگی میں ایݙے نہیں آیا تے ایہو جہے علاقے نہیں ݙٹھے۔ انشاءاللہ دوستو، تہاݙی ایہ محبت رہ ڳئی تے میں تہاکوں لمبے لمبے ٹریک ݙکھیساں، لمبے لمبے علاقے ݙکھیساں، انشاءاللہ تہاݙا دل خوش تھی ویسے۔